شکر چا خدائے مہربان شاہنشہ ہر دو جہان مار ادا تک ساہ جان دست و سر و چھم و زبان زیبیت پرائی ٹہل شان فرمانک ای بندگان گوڑ ہم چرب وزبتا وشن درود نبی رحمتا قوم گن تپاکو یک بیت دجمن بلے دل ترک بیت چا کینگو زد و حسد نہ وجناء بیت قومی ابد باید تعلیم قوم کار بیت نہ قوم پر زئی نامدار بیت بیائے زئیان ویل کنن پا مہر دلان سرکیل کنن مہرن دلان میں شاد کنت زئی زئی گسان برباد کنت مہرن دلان میں شاد کنت زئی زئی گسان برباد کنت کار جوڑ نبی چا مستیا چاپ ہم نبی یک دستیا کار جوڑ نبی چا مستیا چاپ ہم نبی یک دستیا منی نزا ہما قومت مزان منی نزا ہما قومت مزان ہست زانگو علم پسوہن نا کے پٹاپے رندگا نہ شوکیے بربندگا نہ کہ چمپتی ہندگا نہ چا بدیں براہندگا قوم ہج بری ڈولدار بیت ڈیہی نکے تیمار بیت عیسیٰ مگوش گیشتر تو گپ برو زانگے دنباب کپ برو زانگے دنباب کپ